گوادر نندانک ءِ 24می روچ، مزاحمت ءِ سئے نشان، مولانا، واڈیلا، مستی خان۔ گوادر نندانک ءِ 24می روچ انت۔ ہما لس مردم کہ آہانی دل ءَ اے نندانک ءُ زرمبشت ءِ بابت ءَ اناگت ءَ بے چاڑی ءُ وڑ وڑیں ہیال چست بوتگ اتاں، آ اے 24می روچ ءَ یکبرے پدا نزور تر اتاں۔ مردمانی جوزگ ءُ جوش دوار گندگ ءِ لائق ات۔ 24می روچ ءَ گوادر ءِ اے نندانک ءِ سرکماش واجہ مولانا ہدایت الرحمان بلوچ ءِ بنا کتگیں لس مردمانی حقانی جنز ءِ تہا یک دگہ گیشی یے اے گندگ ءَ ات کہ انچو کہ چد ءُ ساری گوادر ءَ حق بدئے ءُ مکران ءَ حق بدئے زرمبشت بلوچستان ءَ حق بدئے ءِ تہا مٹ بوتگ ات، بلے 24می روچ ءَ مزاحمت ءِ اوگامانی ہمراہی ءَ اے زرمبشت ءَ سندھ ءِ بزگیں دریاورد ءُ بزگرانی ہم نمائندگی کت۔ لس مہلوک ءِ ہما جوزگ ءُ جوش کہ دو روچ پیسر نزور ترتگ ات، آ یکبرے پدا اے دسمبر ءِ سارتی ءَ چو جون ءُ جولائی ءِ وڑا گرم ترتگ ات۔ واجہ یوسف مستی خان ءِ آہگ ءَ گوں گمان بوت کہ اسٹیج ءِ سرا ہمے گندگ ات کہ مزاحمت ءِ سئے نشان، مولانا، واڈیلا، مستی خان۔ گوادر ءَ حق بدئے اے زرمبشت ءَ مردم انچو سیاسی شعور ءُ گپ جنگ ءِ ءُ دیم ءَ گوشگ ءِ سنچ ءُ سکت داتگ انت کہ اے نی لس بلوچ وتی دل ءِ گپ ءَ ہما وہد ءَ دیم ءَ گوشیت۔ انچو کہ اے زرمبشت ءِ بندات ءَ لس بلوچ نودربر، احوالکار، دریاورد، ڈرائیور ءُ پوریاگراں اے زرمبشت وش اتک کت، ایشی ءِ ہمراہ بوت انت ءُ ایشی ءَ گوں ہوار بوت انت۔ ہمے وڑ ءَ 21می روچ ءَ رند آہاں وتی لیکہ ءُ خدشاتانی دیم پہ دیم درشانی ہم کت۔ نی کسے ایشی ءَ بدنیتی ءُ بے سریں تنقید گوشیت شر یا وتی گپ ءُ جست کنگ ءِ حق سرپد بیت شر۔ اے ہم مولانا ہدایت الرحمان بلوچ ءِ بنا کتگیں زرمبشت ءُ جنز ءِ یک مزنیں سوبمندی یے کہ لس مردم آئی ءِ ہمراہداری ءَ ہم گون انت ءُ گوں آئی ءَ آئی ءِ سرا ایراد ءُ تنقید ہم کن انت۔ چد ءُ پیسر ریاستی ردیں پالیسی، سردار ءُ مافیا، ملا ءُ دینی ٹھیکیدارانی سرا تنقید کنگ ءِ رضا نہ بیتگ، پمشکا آہاں تنقید ءُ جستاں چہ روچ ءِ مرچی ہم کنت انت۔ تئی سرا دمان ءَ گداری ءُ مذہب بیزاری ءِ فتویٰ لگیت۔ ہمے لس مردمانی، پوریاگر ءُ بزگر ءُ ڈرائیورانی سبب ءَ اے تحریک لس بلوچ ءِ زرمبش جوڑ بیتگ۔ ماسی ذہنیت ءَ ہمت اتکگ کہ آ گپ جنت، یک نودربرے جست کنت ءُ ہرکس کد ءِ وت ایشی ءِ تہا ہوار انت۔ ایوک مزاحمت ءِ سئے نشان مولانا، واڈیلا ءُ مستی خان اناں، بلکہ اے زرمبشت ءِ درستیں تراناں دیم ءَ ایر کن ءُ گوش دار، گڑا ادا یکبرے پدا مزنیں مدتی ءَ پد بلوچ آشوبی گوستانک ءِ تمردیں کارست، ہمل ءِ جیہند، بالاچ ءِ کمان ءِ تیر ءُ میر کمبر ءِ ذکر اے کد ءَ مچی ءِ دیم ءَ بار بار بوہگ ءَ انت۔ زی ئیں روچ ءَ واجہ مستی خان ءِ پاگ ءَ گوش ئے اکبر خان ءِ دروشم دیم ءَ آرتگ ات۔ آئی ءِ پگر ءُ گپانی تہا حیر بخش ءُ عطا اللہ، آئی ءِ وابانی تہا غوث بخش گون اتاں۔ اے زرمبشت ءِ 24می روچ ءَ بلوچ چاگرد ءِ پیشانی ءَ سیاہیں داگ، سردار ءُ سوداگرانی سیاہکاریانی سرا ہم گپ بوت۔ انچوش کہ ریاستی جبر ءَ بلوچ مرچی اے کساس بزگ ءُ بدحال کتگ، انچو اد ءِ سردار ءُ سوداگراں پہ وتی نپ ءُ سیتاں دائم گوں زوراکاں بلوچ ءِ سودا جتگ۔ ہمے سبب انت کہ مرچی آہانی پاداں کیچ ءُ وڈا چی فیصل آباد ءُ گوجرانوالہ نزیک انت، بلے گوادر دور انت کہ ادا 24 روچ انت لس بلوچ نشتگ انت۔ اے سوداگراں وتا پمشکا ہمت نہ بیت کہ اشاں ایوک لس بلوچ ءِ سودا نہ جتگ، بلکیں پہ وتا دائم وتی وڑیں سوداگر شوہاز کتگ۔ پمشکا اے تیاب دپ ءِ بزگیں بلوچ ءَ اے پارٹیانی تہا وتی سر پیر کتگ، بلے پارٹی ءِ ٹکٹ ہما زردار ءَ دیگ بوتگ کہ آ گچینکاری ءِ وہد ءَ جتگیں بیرک ءُ عکسانی زراں دات بہ کنت۔ اے سردار ءُ سوداگر ءُ ملایانی ہاموشی انگت سمجھا کیت، چیا کہ آ نہ لوٹ انت کہ آہانی کاسگ آؤکیں گچینکاریاں ہالیگ بہ بیت۔ ءُ پدا آ زان انت کہ اگاں ما چیزے کت بکتیں، مرچی اے کساس مردم وت در نیاتکگ اتاں ءُ یک لس بلوچانی زرمبشتے ودی نہ بوتگ ات۔ پمشکا ایوک اے وت ہاموش نہ انت، بلکہ اشانی داشتگیں گچینکاریانی وہد ءَ بیرک جنوکیں ءُ چیردستیں نودربر گل ہم ہاموش انت ءُ ندارگ چارگا انت کہ کدی اسلام آباد ءُ لاہور ءَ چی ملائے بئیت، ادا واز بکنت، پدا ما چہ ہونڈاں در کاینت ءُ وتا پیش دارنت کہ مئے نامانی دیما بلوچ نودربر بلی نبشتہ انت، بلے مئے زور ءُ طاقت دگہ پارٹیانی کیسگا انت۔ اشاں ابید دگہ لہتے بلوچ راہشونانی ہاموشی ءِ بگندے دو سبب بیت کننت۔ یکے و ہمے کہ داں بلوچستان آزات نہ بیت، مارا گوں پوریاگر، دریاورد، ڈرائیور ءُ بزگر ءِ درآہگ ءَ ہچ کار نیست۔ دومی اش کہ اے وڑیں زرمبشت ووٹانی واستا راہ ءَ ساپ کننت، پمشکا ادا بلے ملا ءُ سوداگر رونت۔ گڑا راستی ہمیش انت کہ بلوچ ءِ نوکیں پدریچ ءِ ردوم گوں مزاحمت ءِ اوگام ءِ اشکنگ ءَ بوتگ۔ اے نسل ءَ غوث بخش، اکبر، عطا اللہ ءُ حیر بخش ونتگ انت۔ اے نی زان انت کہ آہانی نامگر و منوگر ءِ تہا مزنیں تپاوتے است۔ پمشکا اے لس بلوچ وتی راہ ءَ و وتی زرمبشت ءَ وت دیما بارت۔ اگاں مولانا ہدایت الرحمان ہمت کنت، سروکی ءَ کنت، لس بلوچ ہدایت الرحمان ءِ پشت ءَ اوشتیت۔ یکیں وہدا اللہ اکبر ءِ ہم اوگام ءَ برز کنت و آشوب و مزاحمت ءِ ہم نام ءَ گپت۔ بلے سوداگریں سردار، دینی ٹیکہ دار و پندل سازیں زرداراں بے سوب کنت۔ نی لس بلوچ ءَ راہ گیشینتگ۔ بلوچ ءِ پدریچ کسی پشتا نہ روت، بلکیں کسے بلوچ ءِ گیشینتگیں راہ ءَ کئیت، گڑا آئی ءَ وتی دیما کنت۔ چوش کہ دوشی گندگ ءَ اتک کہ مزاحمت ءِ سئے نشان مولانا، واڈیلا و مستی خان۔